چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءِ سروکی ءَ سینیٹ دیوان ءَ پیٹرولیم ءِ بنجاہی وزیر علی پرویز ملک ءَ پیٹرولیم مصنوعات ءِ سرا جتگیں لیوی ءِ بابت ءَ جستانی پسو داتگ۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، بلوچستان ءَ دگانی جوڑ کنگ ءِ واستہ پیٹرولیم لیوی ءَ چہ ستمبر 66 ارب کلدار یکجاہ کنگ بوتگ۔ منصوبہ ءِ مجموعی لاگت کساس 200 ارب کلدار انت۔ 7 ءَ بگر 8 ارب کلدار ءِ لیوی انگت ءَ پیٹرولیم مصنوعات ءِ سرا جنگ بوتگ۔ بلوچستان ءِ سارتیں دمگ ءَ موسم سرما ءِ اسکول ءِ تعطیلات ءِ نوکیں شیڈیول شنگ کنگ بیتگ۔ صوبہ ءِ سارتیں دمگ ءَ سرکاری اسکول 16 دسمبر ءَ چہ ڈھائی ماہ ءِ واستہ بند باں۔ موسم سرما ءِ تعطیلات 23 دسمبر سال 2025 ءَ چہ بندات بیان ءَ 11 جنوری سال 2026 داں برجاہ باں۔ Chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد مرزا ءَ گوشتگ، دنیا ناقابل تصور رفتار ءَ گوں بدل بیگ ءَ، چرشی ءَ سلاہ بندیں فوج ءِ مشترکہ حکمت عملی ہژدری۔ جنرل ساحر شمشاد مرزا ءَ الوداعی تران کنان ءَ گوشتگ، سلاہ بندیں فوج ءَ من اے گپ ءَ ضروری سمجھی کہ یک مکمل بااختیار ءُ مناسب صلاحیت ءَ چہ لیس ایں۔ سلاہ بندیں فوج ءِ نظام ءِ واستہ یک عملی ضرورتے۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، بھارتی وزیر دفاع ءِ دھمکی کدی ہم سوبمند نہ بنت۔ سندھ اسمبلی ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ، نہ کسے سندھ ءَ پاکستان ءَ چہ الگ کت کن، نہ ہی جغرافیہ بدل کت کن۔ سندھ متحد ءُ پاکستان ءَ گوں ہوار ایں۔ سر وزیر سندھ ءَ گوشتگ، بھارتی وزیر دفاع ءِ بیان ءِ ترندی ءَ گوں مذمت کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ بحرین ءِ سرمایہ کاراں پاکستان ءَ آہگ ءِ دعوت داتگ ءُ گوشتگ، بحرین ءِ سرمایہ کار پاکستان ءَ بیایاں، مئے گوما کار بکناں، بحرین ءِ سرمایہ کار دوئیں ملکانی دیمروی ءَ کرد ادا بکناں۔ 27می آئینی ترمیم بنجاہی آئینی آمیدگس ءَ چیلنج کنگ بیتگ۔ شعیب گھمن ایڈوکیٹ ءَ 27می ترمیم ءُ سلاہ بندیں فوج ءِ قوانین ءَ ترمیم چیلنج کتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بیتگ کہ 27می آئینی ترمیم بدنیتی ءَ ہوار انت۔ آئی ءَ گوشتگ کہ کالعدم قرار دیگ بہ بیت۔ پیسریگیں مزن وزیر ءُ عوام پاکستان پارٹی ءِ چیئرمین شاہد خاقان عباسی ءَ گوشتگ، ترامیم ءِ حق ءَ ووٹ دیوکاں اے گپ ءِ احساس ایں کہ اے ملک ءِ سرا چے اثر کپی، اے ترامیم ءَ چہ ملک ءُ مہلوک ءِ فائدہ گوشگ بہ باں۔ ہما کس پاکستان ءُ آئین ءِ گپ کاں، ما آئی ءَ گوں گپ کنگ ءَ تیار ایں۔ سرکار ءَ نہ اصلاحات آورتگ، نہ کہ گورننس ءَ گہتری آرتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ حکومت مستقبل ءَ براہ راست لین بہا گپت نہ کنت۔ آئی ءَ گوشتگ، ڈسکوز ءِ نجکاری ءُ مارکیٹ ءَ براہ راست لین ءِ منصوبہ ءِ مسابقتی انرجی مارکیٹ آئندہ لہتے ماہ ءَ بندات باں۔ 5 لکھ ءَ گیش افغان شہریانی پاکستانی پاسپورٹ ءِ سرا درملک ءَ جہمنند بوگ ءِ انکشاف بوتگ۔ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے انسانی حقوق ءُ تہی کارانی سیکرٹری ءَ انکشاف کتگ، افغان شہری سعودی عرب ءَ ہوار اے دگہ ملکاں پاکستانی بستار ءَ نشتگ۔ تہی کارانی وزارت ءِ ردا افغان شہری وتارا پاکستانی پدر کناں ءُ بازیں جرماں ہوار انت۔ نصیر آباد ءَ زرعی آپ ءِ کمی ءِ سبب ءَ گندم ءِ کشار ہشک بیگ ءَ، کوٹ پلیانی ءِ دہکان ءَ محکمہ ایریگیشن آفس ءَ زہرشانی درشان کتگ۔ آپ ءِ غیر منصفانہ بہر ءُ بانگ ءِ سرا نعرہ اوگام جتگ۔ بنجاہی وزیر داخلہ ءُ انسداد منشیات محسن نقوی ءَ بحرین ءِ وزیر داخلہ جنرل شیخ راشد بن عبداللہ آل خلیفہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، دمگ ءِ سلامتی ءُ باہمی دلچسپی امور ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ پاکستان بحرین ءِ برادرانہ تعلقات ءُ سیکورٹی کمک ءِ اہمیت ساڑگ بیتگ۔ ہانگ کانگ ءِ رہائشی کمپلیکس ءَ آتش زدگی ءَ چہ بیرانی ءِ کچ 55 ءَ سر بوتگ۔ ہانگ کانگ ءِ شمالی دمگ ءَ مزنیں ماڑی کمپلیکس ءَ گوستگیں شپ ءَ آس لگتگ۔ کوئٹہ ءَ انڈس ڈیولپمنٹ آرگنائزیشن ءِ گرینڈ ہنرمند نمائش برجم دارگ بوتگ۔ نمائش ءَ تیوگیں صوبہ ءِ ماہر دستکار ءُ باصلاحیت کاریگراں وتی نوکیں فنپارہ پیش کتگ۔ اے وشنودی دود ربیدگی مراگش ءِ بنیادی مول ءُ مراد دمگی ہنرمند زالبولانی محنت، لگن ءُ فن ءَ دنیا ءِ دیما آرگ اِنت۔ سیکرٹری ہیلتھ بلوچستان ڈسٹرکٹ ہیلتھ آفیسر قلات ڈاکٹر انجم ضیاء معطل کتگ۔ انکوائری سرجم کنگ ءُ یک ہفتگ ءَ رپورٹ پیش کنگ ءِ فرمان دیگ بیتگ۔ سیکرٹری ہیلتھ بلوچستان ءِ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا ڈی ایچ او قلات خدمات زوت وڑا معطل کنگ بنت۔ پنجگور ءُ دالبندین ءَ ٹریفک ءِ دو جتائیں ویل ءَ دو مردم بیران، دو ٹپی بوتگ۔ ہالانی ردا پرانا کروم کراس ءِ نزیک گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ سبزاب ءِ نزیک ءَ گاڑی چپی بوگ ءِ سبب ءَ دو مردم ٹپی بیتگ۔ ٹپی طبی کمک ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ہنگو ءَ چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش ءَ سئے پولیس اہلکار شہید، پسئی کاروائی ءَ یک ناشرکارے ہم جنگ بیتگ۔ ڈی پی او خان زیب خان ءَ گوشتگ، پولیس ءَ ناشرکارانی مقابلہ کتگ، شہداء ءِ میت ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، ما مذاکرات باز کوشش کتگ، بلے ہچ وڑیں سوبمندی نہ رستگ۔ آئی ءَ گوشتگ، مذاکرات ءِ اختیار بانی پی ٹی I ءَ محمود اچکزئی ءُ علامہ ناصر ءَ داتگ۔ آئی ءَ گوشتگ، مولانا زیرک سیاستدان، آئی ءَ ہوار کنگ ءِ باز کوشش کتگ۔ الیکشن کمیشن ءَ قومی ءُ صوبائی اسمبلی ءِ ضمنی گچین کاری ءِ سوبمندی امیدوارانی نوٹیفکیشن شنگ کتگ۔ قومی اسمبلی پنچ ءُ پنجاب اسمبلی ہپت حلقہانی سوبمندی امیدوارانی نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ این اے 96 فیصل آباد ءَ چہ بلال چوہدری ءِ سوبمندی نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ واضح کتگ کہ حکومت نوں تیز بلے غیر پائیدار ترقی ءَ ابید انچیں معاشی حکمت عملی کنگ ءَ اِنت کہ آئی ءِ تہا یکشل ءَ محکم ءُ دیرپا ترقی ءُ بنیادی ہدف جوڑ کنگ بیتگ اَنت۔ محمد اورنگزیب ءِ ردا توجہ نوں مستحکم ءُ پائیدار ترقی ءِ نیمگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ ترقی ءِ رفتار بذات وت مسئلہ نہ اِنت، اصل چیلنج ترقی ءِ تسلسل برقرار ایر کنگ اِنت۔ نصیر آباد ءَ دلپدردیں ویلے پیش اتکگ۔ نصیر آباد ءِ دمگ ابڑو محلہ ءِ جہمنندیں ورنا ءَ وتا تیر جتگ کشتگ۔ آئی ءِ پجار میر خان ابڑو ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بنا کتگ۔ بولان ءِ تحصیل سنی ءَ یک لوگے ءَ بارودی سرنگ ءِ تراک بوتگ۔ تراک ءَ دو چکاں ہوار یک جنکے بیران بیتگ ءُ سئے مردم ٹپی۔ بیران بوتگینانی پجار بختاور، ندیم احمد ءُ سونا خان ءِ نام ءَ چہ بیتگ۔ پشاور ءَ 24 انچ قطر ءِ مرکزی ٹرانسمیشن لائن تراکتگ، چرشی ءِ سبب ءَ پشاور، مردان، سوات ءَ گیس ءِ فراہمی اثرمند۔ سوئی نادرا ءَ عارضی وڑا 16 انچ ءِ متبادل لائن ءِ وسیلہ ءَ گیس ءِ ترسیل بندات کتگ۔